ادارہاں ملازمتاں، تو پبلک ادارہ توکا پدا مقابلتی امتحان کہ کہاں، فیڈرل پبلک سروس کمیشن توکا کہاں یا بلوچستان پبلک سروس کمیشن ہے یا ایدگہ ایگزام، تو اے حوالہ مروچی ما مجلس کنیں۔ مئے مجلس ءَ سے مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت اسلم نظر۔ اسلم، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ئے، خیر وش ئے؟ شکر ایں، وش خیر ایں۔ اسلم ڈائریکٹر ایں ادا ڈان انسٹیٹیوٹ کوئٹہ ءَ، ایشی ءَ چہ علاوہ ماسٹر کتا، قائد اعظم یونیورسٹی ءَ ایم فل ہم کرتا، پدا ڈسٹرکٹ پاپولیشن آفیسر ہم بلوچستان پبلک سروس کمیشن ءِ تھرو ءَ لگتا۔ و آئی ءِ دراجیں مدتی ءَ سی ایس ایس بھی منی اولی کوالیفائی، پی سی ایس ایس ہم کوالیفائی کتا اور پی سی ایس ہم کوالیفائی کتا اور ما مختلفیں ایگزاماں گوں ہواریں گوں وت وانینگائیں، تو آئی ءِ مزنیں تجربہ ءِ خاص کر مقابلتی امتحان ءِ حوالہ تو ما اسلم ءَ جست کنیں۔ شرفداراں، دگہ یک جنکے کہ آئی ءَ نوں پی سی ایس ہم ریٹن پاس کتا اور سی ایس ایس ہم، اور نوں اسسٹنٹ ایس این جی ڈی ءَ لگتا، مہنور بلوچ۔ مہنور، وش اتکے مراگش ءَ۔ منت وار سر۔ الحمدللہ، خیر وش۔ مہنور ہم پی سی ایس ءِ تیاری کنگا ایں، تعلق چہ پنجگور ایں، تو ما آئی ءَ گیش جست کنیں۔ شرفداراں، مجلس دیما ایں، دگہ مہمانے گوں ما ساڑی ایں، رادا چوہدری کہ آئی ءِ تعلق چہ خاران ایں، آئی ءَ بلوچستان پبلک سروس کمیشن ءِ لیکچرر انگلش لٹریچر ہم پاس کتا، ڈپٹی ڈسٹرکٹ پاپولیشن آفیسر ہم ریٹن پاس کتا اور ہندو کمیونٹی آئی ءِ تعلق ایں۔ رادا چوہدری، وش اتکے مراگش ءَ۔ شکریہ، طبیعت جوڑ ئے، خیر وش ئے؟ تو اے وشبختی کہ بھی مئے کرا مئے ایدگہ کمیونٹی کہ استاں، آ ہم سروسز و ایدگہ گروپاں توکا ہوارن گوں، ما اے بابت ءَ گیشیں جست کہ بندات ما تئی نروگیں اسلم، انچو کہ مقابلتی امتحان مجموعی طور ءَ تو بلوچستان ءِ توکا یک مزنیں تبدیلی اے واسطہ گندے کہ جنکانی ریشو کہ سی ایس ایس، پی سی ایس ءَ پاس کنگ، ایشی ءِ علاوہ ڈسٹرکٹ پاپولیشن آفیسر کہ رادا پاس کتا و دگہ بازیں۔ تو یک مزنیں چینج، تبدیلی، پدا مزنیں کمپٹیشن ہے کہ کمپٹیٹیو ایگزام ءِ توکا وتی پوسٹاں ویکنٹ نیلاں، پیش زمانگا پوسٹ خالی بوتگاں۔ تو اے رجحان ءَ ماحول ءَ چون گندے؟ جی۔ اے یک بلاہیں شریں ٹرینڈے، لیکن وقت ءِ حالت ءِ گوما تبدیلی ضرورت انت کہ مردم ءَ را حالتانی مقابلہ کنگی ایں اور وتارا بھی حالتانی گوما برجم کنگی ایں۔ لیکن چونکہ بوگی ات مئے بلوچستان ءِ توکا فیمیل لٹریسی ریٹ ہما گوشاں یا مقابلہ جاتی امتحانان گوشاں انگاں تننگا آ حد ءَ مئے مردمانی خاص کر لہتیں ڈسٹرکٹاں جیسا کہ ما ڈویژن ءَ مکران ڈویژن ءِ بابت ءَ جی۔ باز دیما ہیں اور کوئٹہ ڈویژن ہیں اور کوئٹہ اور مکران ڈویژن ءِ علاوہ باقی ڈویژن تننگت انچو تک فیمیل کمپیٹیٹو ایگزام ءَ نوکیں رجحان کم کم ءَ آگا ہیں، ہاں۔ لیکن آہانا مزید ہی منی خیال ءَ یک بلاہیں انکریجمنٹ ہے کہ انو سی ایس ایس اسپیشل ءَ بھی اپوائنٹمنٹ بوتگیں، یک بلاہیں سکیں شریں چیزے۔ ہاں۔ پی سی ایس ءَ بھی اپوائنٹمنٹ اسسٹنٹ کمشنر بوتگاں اور مختلفیں کمپیٹیٹو ایگزام ءَ اپوائنٹمنٹ بوگاں۔ جی۔ اے دیمیگانی واسطہ یک بلاہیں انکریجمنٹ ہے کہ فیمیل چا میلاں بھی کمتر نہ، آہاں اگر موقع دیگ بہ بی، وانگ و زانگ ءِ موقع دیگ بہ بی، گائیڈ لائن بہ بی، تو آ چاہاں چی میلاں کمتر نہ، لیکن یہی رجحان مزید اسی واسطہ مردمان، پیرنٹس آنا، سوسائٹی آرا مارا ہوں سپورٹ کنگے ضرورت ہیں۔ اے ٹرینڈ ءَ دیما برگے واسطہ تننگا اے تقریباً دو سے ڈویژن تک محدود ہیں، لیکن باقی جیسا کہ رخشان ڈویژن ہے، قلات ڈویژن ءَ بھی ٹرینڈ سک کم ہیں، سبی، سوری، سبی ہیں، سبی ءَ میلانی کمپٹیشن سک زیادہ نصیر آباد ءَ، لیکن فیمیل کمپٹیشن سک باز کم ہیں۔ اور باقی لہتیں جیسا ژوب ہیں، ژوب ءَ بھی میل کمپٹیشن مردینانی زیادہ ہیں اور زالبولانی کم ہیں۔ جی۔ لیکن یک بلاہیں بہرحال یک کسانی مدت ءِ توکا یک بلاہیں ٹرینڈ اتکا کہ مارا اپریشیٹ کنگی ہیں اور تاکہ اور فیمیلانی واسطہ، جنی آدمانی واسطہ، جنکانی واسطہ یک بلاہیں یک خوشکسی گپے کہ آہوں چہ میلاں کمتے نہ، آہوں اسسٹنٹ کمشنر بوت کناں، آہوں پولیس آفیسر بوت کناں، آہوں سی ایس ایس پاس کت کناں، آہوں پی سی ایس پاس کت کناں، بشرطے کہ وتی موقع برسیت و محنت بکناں۔ باز جوان۔ جی شرفداراں، انچو کہ گپ و مجلس بوگا ہیں کمپٹیٹو مقابلہ تن امتحان حوالہ، تو اے بابت ما مہنور ءَ جست کنیں۔ مہنور، انچو کہ تو وت تحصیلداری ہم ریٹن پاس کتا و پی سی ایس ہم پاس بوتا و انو تو اسسٹنٹ لگتے ایس این جی ڈی ءَ۔ مطلب جنکانی اے نیمگا کمپٹیٹو ایگزام خاص کر اے انتظامی پوسٹانی رجحان چون بوتا و تو وتی تئی موٹیویشن چون بوتا؟ اے بابت ءَ مئے شرفدار ءَ سرپد دے۔ سر، ما اگر پاسٹ ءِ ٹرینڈ ءَ بچاراں گڑا اے چیز سک کم بوتا۔ فیمیلز آناں خاص کر یک انچیں فیز یا یک انچیں ڈپارٹمنٹ تک محدود کنگ بوتا، فار ایگزامپل یک ٹیچنگ ءِ فیلڈ ءَ کہ فیمیلز آنی واسطہ خالی ٹیچنگ فیلڈ ہی صحیح ہے۔ ہاں۔ لیکن نوں رجحان ہمے وڑے کہ یک چینج آتا مردمانی مینٹیلٹی ءِ تہا۔ پیرنٹس اے چیز دیستا کہ ہاں، فیمیلز خالی ٹیچنگ فیلڈ ءِ واسطہ نیا، بٹ ایڈمنسٹریشن ءَ بھی فیمیل ءِ ضرورت ہے۔ جی۔ گڑا ما نوں اگر بچاراں چاہے پی سی ایس بیتی، چاہے سی ایس ایس بیتی، چاہے تحصیلدار، ساری تحصیلدار ءِ تہا بلوچستان تہا فیمیلز آنی کوٹا نہ بوتا اور یک بلائیں پازیٹیو اسٹیپ ایں کہ بلوچستان ءِ تہا فیمیلز آناں 5%، چلو کم ایں، بٹ ایٹ لیسٹ دیگ تو بوتا۔ گڑا یک 5% کہ ایشانا یک بلائیں اپورچونیٹی دیگ بوتا، it means کہ وومن are competent. اور من انچو گوشیں کہ بلوچستان ءِ کہ فیمیلز آنی تہا زیادہ اے ایبلٹی استے، کیپیبلٹی استے کہ آ چہ کہ وتی سراؤنڈنگ ءَ سمجھنتی۔ مئے کلچر چونا، مئے نارمز چونا، ہما حسابا آ وترا ٹرین کننتی، ہما حسابا وتی تیاری کننتی۔ اور وہدے کہ ما اے فیلڈ ءِ تہا آتگوں، سو منی موٹیویشن، آف کورس، ہر یکے موٹیویشن آئی پشت ءَ سپورٹ بیت۔ اور خاص کر یک فیمیل ءِ واسطہ، یک جنک ءِ واسطہ آئی مستریں موٹیویشن آئی پیرنٹس بنت۔ وہدے کہ آئی پیرنٹس آئی سرا ٹرسٹ کننت اور آئی سرا اعتماد بیت کہ مئے جنک کرت کنت، سو آ اے چیز ءَ ایز اے پاور یوٹیلائز کنت۔ اور ما درسیں پیرنٹس ءَ ہمے گوشگ لوٹیت کہ آ وتی جنکانی سرا ٹرسٹ بکناں، آیانا ایجوکیشن ءِ موقع بدینت۔ مئے ایون مکران ءِ تہا بھی بازیں شریں مطلب پازیٹیوٹی آتا کہ فیمیلز آنا کوئٹہ یا کوئٹہ چہ ڈن ایون لاہور ءَ ما شتگوں، ما اودا بھی دیستا کہ یونیورسٹی لیول تک سر بوتگاں، پی ایچ ڈی اسکالرز بوتگاں، کمپیٹیٹیو ایگزامز آنی واسطہ چہ کہ یک بلائیں چینج آتا، یک مردم دراتا، آئی پشتا دگہ دو مردم دراتا، آئی پشتا دگہ چار مردم دراتا، ہمے وڑ یک ٹرینڈ آتا۔ گڑا پیرنٹس آنا اے چیز سر سوچگی کہ نوں دنیا چینج بوگ ءَ ایں۔ ساری اے وڑ نہ ایں کہ جنک آنا جو ہے نا، یک گسے تہا چار دیواری تہا نادینگی، نوں اے چیز بالکل چینج بوگ ءَ ایں۔ شمارا آیانا بھی دیما آرگی، ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ نیمگا آرگی۔ سو اے that all depends on parents۔ ما ہمے چیز گوشی۔ لازمی جنک باں یا بچک باں، انسان دوئیناں دیما آہگی، سماج، معاشرہ ءِ توکا وتی کنٹریبیوشن، کردار پیلو کنگی۔ تو اے بابت ما چونکہ بلوچستان ءِ مختلفیں ڈسٹرکٹانی بلاہیں رجحانے دیما استا اور رادا چوہدری کے تعلق ڈسٹرکٹ خاران ءَ ایں، خاران ءَ ایجوکیشن ءِ حوالہ ہم پسماندگی وتی جاگہ است ایں، بلے پدا دو پوسٹ ءِ پاس کنگ اے ہم یک بلاہیں اعزازے۔ رادا تو وتی تجربہ مارا بگوش کہ انگلش لٹریچر ہم تو پاس کتا، ڈپٹی ڈسٹرکٹ پاپولیشن آفیسر، تو چیز زانگ بی کہ تو اگر پی سی ایس، سی ایس ایس کنگ بلوٹتے تو بلکیں پاس کتگ تو اے نیمگا رجحان چون نہ بوتا یا دیمترا استیں و ایشانی پاس کنگ ءِ تاریخ ءَ بگوش۔ سر، میرا جو ہے، میں نے دونوں ایگزامس کی تیاری گھر پہ کی تھی، کیونکہ میری اوور آل ایجوکیشن جو ہے وہ پرائیویٹ رہی ہے۔ مجھے یہ اپارچونیٹی نہیں ملی کہ میں کوئٹہ یا کہیں پنجاب کی سائیڈ جا کے اپنی جو ہے ایجوکیشن ریگولر اٹین کر سکوں۔ تو میں نے اپنے ڈسٹرکٹ میں ہی اپنی جتنی بھی ایجوکیشن تھی وہ میں نے کنٹینیو کی۔ پہلے میں نے ماسٹر کیا انگلش لٹریچر میں بلوچستان یونیورسٹی سے، اس کے بعد پھر میں نے علامہ اقبال اوپن یونیورسٹی سے ڈبل ماسٹر کیا ایجوکیشن میں۔ اس کے ساتھ میں نے ڈبل گریجویشن کی ہے، بی ایس سی بھی اور بی اے بھی۔ تو جیسے میری 2022 میں سارے اکیڈمک جو میری جرنی تھی وہ کمپلیٹ ہو گئی، میرے جتنے بھی ڈگریز تھے، تو پھر میرا جو رجحان تھا وہ کمیشن کی طرف آیا اور میں نے اپنی تیاری گھر پہ اسٹارٹ کی۔ جی۔ تو گھر پہ ہی میں نے ساری تیاری کی۔ میں نے کوئی اکیڈمی جوائن نہیں کی، نہ میں نے کسی انسٹیٹیوشن سے پڑھا ہے، نہ میں نے یونیورسٹی جوائن کی ہے۔ جی۔ تو میں جو ہے وہ فرسٹ، میرا فرسٹ بلوچی شر ایں، تو بلوچی پرچہ نہ کرے، بلوچی ہمے گپاں بجن۔ بلوچی زانی۔ زانے شر نہیں۔ اولی سرا من اپیئر بوت، اولی سرا ستمبر تا منی لیکچررشپ ٹیسٹ بوت۔ آؤ من دات، شاہی پت منی ڈسٹرکٹ پاپولیشن ویلفیئر منی ٹیسٹ بوت، آؤ من دات۔ الحمدللہ، ہر سائیڈ منی پاس بوتا، ریٹن بھی اور وائوا بھی اور ایلوکیشن بھی گڑا پی سی ایس، سی ایس ایس تیاری نیمگا تئی رجحان ہست؟ جی ہاں، رجحان ہست اور انشاءاللہ من دیم۔ اولی اسٹیپ منی اے بوت لیکچررشپ، آؤ منی کلیئر بوت، شاہی پت منی پاپولیشن ویلفیئر بوت، آؤ منی کلیئر بوت، شاہی پت منی پلان است، انشاءاللہ من اپیئر بین۔ تو ٹیچنگ شعبہ یل دا، پاپولیشن آفیسر انتظامی پوسٹ چہ اتکے؟ او دو عہدہ ہستیں، اختیار ہستیں؟ جی ہاں، اختیار بھی ہست اور ہمیں علاقہ تا ایوڑ، مطلب، اس چیز کی ضرورت ہے ہمارے علاقے میں۔ ہمارے علاقے میں ضرورت ہے، اسپیشلی جب ہم جو ہے وہ خاران کو دیکھ لیں یا رخشان ڈویژن ہو، وہ مکران ڈویژن ہو، اس میں وومن کی پارٹیسپیشن بہت کم ہے۔ ہمیں ایجوکیشن میں وومن کی پارٹیسپیشن بہت زیادہ نظر آتی ہے، لیکن ایڈمنسٹریشن میں کم ہے۔ وہ جو ہمارے ایشوز ہیں جو گراس روٹ لیول تک جو ہے وہ سالو نہیں ہو رہے، تو میں سمجھتی ہوں کہ اگر وومن اپنی کنٹریبیوشن دے گی تو وہ باقیوں کے لیے بھی انسپائریشن ہوگی اور جو ہے وہ اپنے علاقے کے لیے بھی بہتر کام کر سکتی ہے۔ باز زبردست۔ جی شرپدار اشکنوک ءُ چاروکاں، لازم جنکانی دیما آہگ مختلف شعبہ توکا ایگزام ءَ بہر زورگ سرجمی المی انت، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ اصلاً انچو کہ اکیڈمی شما چلائینگا ئے، اکیڈمی رجحان چونیں، سیلف اسٹڈی رجحان چونیں، پرچہ کہ اکیڈمی یک ڈائریکشنے ترا داں، سبجیکٹ سلیکشن ءِ حوالہ بہ بی یا تئی کریئر کونسلنگ ہم کتکاں، و ایشی ہمراہ یا ترا موٹیویشن انوائرمنٹ ماحول ہم ترا اکیڈمی تھرو آ رسی۔ تو اکیڈمی رجحان کوئٹہ ہم سک زیادہ ایں۔ ساری کم بوتگ، مرچاں اکیڈمی ہم رجحان بوتگ۔ تو مجموعی طور ءَ اکیڈمی ارزشت ای پی سی ایس اسٹوڈنٹ واسطہ چنچو فائدہ مند ایں؟ منی خیالاں یک بلائیں مزنیں، بچار باز مردم گوشی کہ اکیڈمی ضرور نہیں، لیکن اکیڈمی ترا یک راہ پیش داری۔ ما وت اسلام آباد ءَ ایم فل ءِ دوران ءَ کالج ءَ وانینتا، پدا 3 سال جہانگیر ورلڈ ٹائم پاکستان ءِ جو ٹاپ انسٹیٹیوٹ ایں لاہور ءَ، اودا ما وانینتا کہ مئے کرا اسٹوڈنٹ امریکہ چہ ونتگیں بھی بوتا، جرمنی ءَ، برطانیہ، لمز ءَ، ایف سی، جی سی، ایچ ایس این ءَ۔ لیکن آئی ءَ چہ باوجود آہاں اتکا کلاس گتا۔ ما اکیڈمی مشن کہ ترا یک ڈائریکشن داں۔ ان مثال من گوشاں منا سریاب ءَ روگی ایں، ما انچو بسیا سوار بیں، یک برے روتیں باریں سمگلیا، پدا چہ دیکھی سریاب کجا ایں، پدا بروریا۔ ہمیں گھنٹے سفر، منی نیم گھنٹے سفر 5 روچا رو یا 5 گھنٹہ رو۔ نو اکیڈمی اگر شریں ٹیچر بی ترا یک ڈائریکشن داں، ٹو the point کا۔ پنجاب مردم چیا کم ٹاپ کنگا سی ایس آ؟ پنجاب مردم ہچبر بغیر ڈائریکشن نہ رو۔ ما اودا وانینتا ورلڈ ٹائم ءَ 3 سال ءَ، تو گپی جنے بھی لکھنتی اور کتابیں وانگ جس کا سر ما ایک کتاب، کجام کتاب وانی کمیشن واسطہ۔ ڈائریکشن اکیڈمی ارزشت منی خیالاں یک بلائیں ارزشت اکیڈمی داری کمیشن واسطہ، خاص کر بلوچستان ءَ وہ تو سکیں بلائیں، پرچہ کہ مئے بنیادی تعلیم سک کمزور ایں، مئے ڈائریکشن نے، مارا کریئر کونسل نے، مئے پیرنٹس آنا ایجوکیشن نے، آں گوں مردمانی انگہ چیز کلیئر، پیرنٹ ایجوکیشن آ، ایجوکیٹڈ آ، آ مردمانا یک ڈائریکشن چک کسانی کلیئر ایں، مانا کجام روگی، ما ماسٹر تک کناں، ما نزاناں مارا کجا روگی۔ پدا نوں مکش کمیشن کنے، کمیشن پدا ادا گھبرائیں، نزاناں کہ چی وانگی ایں، کجام بک وانگی ایں، کجام، چے وڑا سلیبس تیاری کنگی ایں۔ اکیڈمی ترا یک پراپر ڈائریکشن داں، ترا شریں اسٹینڈرڈ مٹیریل بھی داں اور ترا بار بار تئی ٹیسٹ بھی بنتے ہیں، ترا تئی ایویلویشن کاں کہ تئی کجام غلطیاں، آ غلطی چہ ایگزام ءَ تو برو ایشاں ٹیسٹ بکنے، آ اکیڈمی آہاں ساری ءَ ترا پریپیئر کاں تاکہ ایگزام ءَ ٹیسٹ کنگ ءَ روگا رند، نوں مارا ایکسپیریمنٹ ہوتی ایگزام ءَ کناں۔ تو ایگزام ءَ فیل بو، دومی ءَ سیمی ءَ، یہ ایکسپیریمنٹ اکیڈمی ءَ کہ باں مردم تیار بھی، اودا اکیڈمی ءَ رو پراپر، لیکن انسان پرفیکٹ نہیں بھی، لیکن یک پراپر اندازے بھی کہ آئی واسطہ ایگزام یک صرف عام ایگزام، کمپٹیٹیو ایگزام رو جیسا اکیڈمی نشتا، آئی ڈائریکشن بھی کلیئر، آئی غلطی بھی درکا ہاں اور شریں وڑیا درکا، یہ وڑا یک سال یہ جرنی آ وڑا 5 سال بھی روتے ہیں بغیر ڈائریکشن آ۔ جہاں تک منی وتی تقریباً یہ پنچمی سال ہے اکیڈمی وانینگا ہوں، منی جو ایکسپیرینس ہے کہ وتی تیاری اور اکیڈمی ءَ جوائن کنگ with under the guideline supervision of teacher ءَ یک بلائیں فرقے ہستیں۔ نمبرنگ والا، مارکنگ اسکور ٹرینڈ، یہ تو ایکسیپشنل کیس ہے کہ یک مردمے کہ بغیر اکیڈمی ونتگے 100 ءِ توکا یکے تو دو و ہر جاگہ ٹاپ کن رو۔ لیکن ما میجارٹی ٹرینڈ ہے، 70% ٹرینڈ بچاراں کہ ٹاپر ہاں، جو کہ ورلڈ ٹائم میں بوتگ، منی وتی اسٹوڈنٹ ہاں، علیزہ ہیں، علیزہ بوتگ منی اسٹوڈنٹ ٹاپ 10 ءَ پاکستان توکا اتکا، صبح بھی ون کلاس بوتا، بیگا چیک کنائینتگے، انو حاضر بوتا، پاس کتا، دگہ منی یک اسٹوڈنٹ ہے، میمونہ بھی اے بوتا، اشی انو پنجاب پی ایم ایس پاس کتا، منی چار اسٹوڈنٹ سی ایس ایس کتا، لیکن آ پراپر گائیڈ لائن گوما ہم محنت کتا ہوتی اور ڈائریکشن چلتگا، ڈائریکشن گوما شتگا۔ تو پمیشکا منی خیالاں اکیڈمی ارزشت یک بلائیں ارزشتی داری، بجائے کہ مردم یک برے ہم وسرا برو بتچی بچے آخری تک 1 گھنٹے یا سفر 10 گھنٹے بجاہا۔ یہ وڑا جی ہو۔ باز جوان۔ جی شرف دار اشکنوکاں، پیش زمانگا اکیڈمی نہ بوتا، مردم درستاں وت مطالعہ کتا، اسٹڈی کتا۔ تو نظم یکی اکیڈمی چی ڈائریکشن آئی رسگا ہیں، رہنمائی رہشونی رسگا ہیں، اور آ طریقہ کہ چاہے کریئر کونسلنگ بوگا ہیں، و آئی ہمراہ سبجیکٹ سلیکشن، پیپر سلیکشن ہے، آئی مرحلہ گوزگا ہیں، تو لازم فرق بوگا ہیں، یکی دومی مقابلہ بکنے، پدا اودے ماحول، اودے لائبریری درو وتی جاگہ اثرات ہستاں۔ جی، منور تو وتی ماشاءاللہ تحصیلدار پاس کتا، پی سی ایس پاس کتا، تو زانگ بھی کہ تو یک اسٹیج وترا آورتا۔ یا کہ تئی ہما ویکنس تو چی سبجیکٹ سرپد بوتگ، لازم اے اٹیمپٹ، اے کوشش، تو اے اسٹیج آتک کہ دیمترا لازم پاس کنے۔ و دومی تئی سبجیکٹ سلیکشن مرحلہ چون بوتا و تیاری کنگ رجحان چون بوتا تاکہ اے دگہ مردماں سرپدی برسی؟ سر، وہدے کہ یک اسٹوڈنٹ اے کمپٹیٹیو ایگزام انگا کیت، منا لگی مستریں کہ مسئلہ آرا درپیش بیتی نا، آ انگلش بیتی۔ جی۔ چیا کہ انگلش جو کہ ہستی آ فرسٹ اسٹیپ ہے۔ اگر کہ آ انگلش رائٹنگ نہ زانتی، آئی گرامر ویک ایں، آئی چیزا کرت نہ کنتی، گڑا آرا کموکے زیادہ محنت کنگ لوٹی تھی۔ گڑا اول سرا ایشی کہ تھی انگلش شر بی بیتی۔ منی جندے پرسنلی ایشی کہ ما ڈیلٹا اکیڈمی چی افیلیٹڈ بوتگو، ما ہمودا ونتا بھی، وانینتا بھی، گڑا منی الحمدللہ انگلش مسئلہ نہ بوتا۔ گڑا من ڈائریکٹلی یک اسٹیپ دیما شتگو۔ یک اسٹیپ دیما ای سینس شتگو کہ ما وتی سبجیکٹ سلیکشن ننگا شتگو۔ نو سبجیکٹ سلیکشن استے واقعی میٹر کنتے۔ یک اسٹوڈنٹ آ نیچرل سائنسز بیک گراؤنڈ چہ کیت، یک اسٹوڈنٹ آ سوشل سائنسز بیک گراؤنڈ چہ کیت، یک ڈاکٹر ہے، یک انجینئر ہے۔ نو آ بچاریت کہ آرا کجام سبجیکٹ چوز کنتے۔ جی۔ ما وتی اسپیشل اٹیمپٹ داتگا اور ما وتی آپشنل سبجیکٹ سلیکٹ کرتگا تا اپلائیڈ میتھس اینڈ اسٹیٹس۔ حالانکہ منی جندے بی ایس میتھس کرتا ما۔ بلے منا ٹائم ریئلائز نہ بوت کہ تو منی بی ایس میتھ کتا؟ جی، جی سر، میں بی ایس میتھمیٹکس کرتا۔ میتھس سکے شرے سبجیکٹ ہے، اسکورنگ ہے، بٹ یک ٹرینڈ ایشی یا تو ترا پاس کنتے یا تو ترا فیل کنتے۔ درمیان، جی، ہاں۔ یا آر یا پار ہے۔ نو، میں چونکہ باقی تھیوریٹیکل سبجیکٹس ایشاں کہ تو ایٹ لیسٹ وتی ننگا چی وتی انالیسس لکھت کرت کنے۔ بٹ میتھس تا تو اچی لکھت کرت نہ کنے، ہما چیز ہی ترا لکھگی ہیں۔ ہاں۔ نو میتھس انچے ایک سالڈ سبجیکٹ ہے کہ ایشی تہا تی انالیسس بھی ترا کار نہ دنتے۔ اور منی ایک بلائیں بلنڈر ہمی چیز بوتا، ما اسپیشل اٹیمپٹ داتگا۔ منی درستیں سبجیکٹس کلیئر تا، جسٹ منی اپلائیڈ میتھس ڈراپ بوتگا۔ ہاں۔ ریزن ہمیش ات کہ منی سبجیکٹ سلیکشن صحیح نہ بوتگا۔ گڑا نیکسٹ اٹیمپٹ واسطہ ما ہمی چیز سوچتا کہ موتی سبجیکٹس چینج کنی۔ ہاں۔ ایٹ لیسٹ ما یک تھیوریٹیکل سبجیکٹ زوری کہ ما آئی تو وتی انالیسس لکھت کرت کنی۔ ہاں۔ سو سبجیکٹ سلیکشن واقعی ایک اسٹوڈنٹ واسطہ سک میٹر کنتے سر۔ باز جوان۔ اور لازم شرفدار اشکنوکاں چونکہ